ميرسي بوكو، شكرا لكم. نجم حضر معنا نهار اليوم كوستيم بيض خويا، شو كاين عرس وليمه؟ Je me suis fait beau pour toi, tout simplement. C'est gentil, avec ça, c'est très gentil. Là, là franchement, on a. Attends, tu fais quoi, Nadim? Il s'est fait beau pour nous, quand même. Oh, oh! Alors, Goudbalak, alors, Goudbalak, maintenant, Kharj, tu parles des fêtes. Goudbalak. Pourquoi pas? Oui, peut-être que tu sais pas ce que j'ai prévu par la suite. Ah, bah oui. Avec maintenant, l'émission, je vais te faire 30-40 minutes. Cool, j'ai un moment. Exactement. Nadim, Aslamtek, on a deux interviews. Chabin, d'ailleurs, justement, deuxième, Ousmou Blahchma. Donc. راح تحترق ترى بيان نجم. على كل حال انت الصوت عندنا اكثر من عده سنوات انا نسمعوه ايشي ليميغراسيون سيرت راح تجزائري. على كل حال جزائري نعم. من غرب البلاد، من غرب البلاد، لا من شرق البلاد، من شرق البلاد بالتحديد. من برج بوعريريج. من برج بوعريريج. الله يبارك. مرحبا بك. اقدر لير سيريوم صح ما فيش فاهم ها اقدر لير سيريوم هاني سي وعلى لير سيريوم شو كاين واش كاين انت المكتوبات الصحافه المكتوبه قلت لك المكتوبه صحافه المكتوبات تشبه كثير على كل حال من خلال الصوت لصوت مامي. الله يبارك. اه ولو ديجا سي ان اونور لاباس هذه من جهه. هل تعتبروا انت ك سي ان كومبليمون ولا شغل مسؤوليه ثاني في ان واحد؟ لي دو على فوا. اه في ان واحد. فوالا لي دو في ان واحد. صح تمشي في ظل واحد يعني عده سنوات سي با بيان اوسي لا؟ نو سي بون يا اون ريسومبلونس فوكال. انا زعما مع كل احتراماتي للشاب مامي. واضح. كي لو برانس دو راي. واضح. فوالا دونك جي ما بروبر بيرسوناليتي ما بروبر فوا. زعما ما سيتش اون اوكان كا باش جو ميدونتيفي ا مامي ولا جو بونس كو لا ميوزيك ايت يونيفرسيل اي واضح سا غيف. زعما انا عندي خالتي وعندي بنت خالتي عندهم لا ميم فوا دي فوا كون جابيل او تيليفون تريبوندي لي هي ولا مها سي مليح ليكزومبل هذا مليح تاع خالتي بنت خالتي فور عاود لي واحد اخر كيما انا واحد قول لي نجيم انت قلت بلي ايضا بلي تادت الغناء من اجل ربما ديروا اميتي صح حقيقه بديت تغني من اجل باش ديروا مهنه تاعك ولا درت خليت الامور تمشي هكذا دوك هي كيما يقول لك مكتوب انا شوي ني دون اون فامي ارتستيك اه دونك جي اوفير لي زيو il y avait de la musique partout في الدار même ma grand-mère a chanté donc je me suis retrouvé parmi mes oncles musiciens اللي ils m'ont transmis de la culture musicale واضح voilà هذه الثقافه الغنائيه j'ai commencé بديت منذ صغر سني ندير لي سان etc و je chantais dans les mariages et tout et à l'âge de 17 ans كي ديسيديت باش نعاود نولي للمهجر كانت عندي على لاج دو 17 اون ابري كي وليت للمهجر كانت عندي تما انت ماكش ايسيو من ليميغراسيون تما انت زايد هنا وكبر هنا نو انا شوي زايد في فرنسا كبر في الجزائر كبر في الجزائر انا شوي ايسيو دان كوبل ميكس ما مير لي فرونسيز اي مون بير الي الجيري فوالا دونك على 17 اون قلت نعاود نمشي فوالا قلت نعاود نولي تو سا كانت عندي الفرصه تلاقيت بمدير الاعمال مون بروديكتور اللي اقترح عليا باش نسجل البوم وكيفاش شافك هو وين ا كيل اوكازيون اي ما روبيري دون اون سواري اه داكو فوالا باسكو مو جو فيزي بوكو دو سين انت كنت دير بزاف لي سان كنت اكزاكتومون باسكو لا سين سي لوندرو و جو مي سون لو بلوز ا ليز حاب يقول انت كنت تحاول في كل مره يعني سي با كنت نحاول اون كيلكو سورت كنت جيكزارس ما باسيون كانت الغناء حاجه نحبها سي فري كاليبو كونت جي اوفير لي زيو Tout ce que j'aimais et je savais faire, c'était chanter, chanter, chanter. J'aimais trop chanter. Had genre là que fait, had نوع الموسيقى. Non, non, non. Tu t'entraînais pas là que j'ai été cher. Même pas. Rai, même pas. Tu t'entraînais en anglais, tu mets la variété, la pop anglaise et tout. Parce que Bert, dans les années 90, qu'elle nous mettait les pantalons pas d'éléphant, la touffe, tu sais, mes oncles qui nous débassistent et tout, qu'elle nous mettait les Beatles, donc je me suis baigné vers la culture musicale. J'ai baigné dans cette culture musicale. Et après, j'ai découvert le rail précisément dans les années 4. Où est le rail ? Parce que. Bon. Parce qu'il y a la musique de la Jazeera qui a fait que tu as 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 fait que
Donc, dans un premier temps, je faisais que des reprises. J'étais dans une polyvalence totale, c'est-à-dire nghni charqi, nghni raï, nghni staifi, nghni gnaoui, nghni. Voilà. اه شويه بشويه شويه بشويه. صح. ومن بعد نسقسيك سؤال باين واضح، يقول هل اكيد تراك متفق معايا انه في كل مشوار تاع اي فنان راه محتاج الى نسبه معينه من الحظ؟ نعم. اللي حكي قلت له نسبه معينه من الحظ، سقم روحه دار يدي هكذا ودار لي نعم. سي بوركوا؟ انا في المسيد. نقول لك علاه. ايوا. باسكو موا جي بوكو شونس دون ما في. ايوا. الحمد لله. احكي لي على الحظ وقتها تلاقيته وين عاونك؟ الحظ جو مو دي كو الحظ يجي كيكون كيكون من جانب اخر كاين كاين لو ترافاي كاين الخدمه دونك ترافاي ايغال ايغال ريوسيت تو ترافاي ميريت سالير واضح والمزج مع لا شونس تكون كاينه لا شونس كي تكون الخدمه وقتاش تلاقيت الحظ انت حسيت في وقت الاوقات نسحقوا كامل الحظ نقدر نقول لك انا مثلا كان عندك الحظ باش تلاقى مع رجل اعمال لك لو يخدم معك كان عنده الحظ باش تلاقاك اون فوا في اون سواري روبيرا سي سا هل تلاقيت بعد الحظ نتا باش سمحت لك ربما باش دير البوم وتحاول باش توزعه وتمدوا له الماجور لقيت بالحظ وين وكيفاش احكي لنا لقيت بالحظ باسكو سي تو فو لي ماجور سا في ا بو بري 10 ans كي نون با سيني ان ارتيست غايمان وعلاه نعرفوها فوالا دونك من بعد علاش قلنا نتا وعلاه باسكو تو سامبلومون بالك ما ولات حاجه كوميرسيال تما اه لازم نقولوها مانيش عارف انا انا لو جور وي زون ايكوتي مون البوم اي زون اكروشي اي زون ابريسيي قالوا لي سي الالبوم كون اتوندي اي بارابور ا بارابور او جورناليست اي ا تو لي جون كي مون انترفيوفي في لا سورتي تاع الالبوم الى ايتي ايلو لو ميور البوم دو لا ديسيني دو لا ديرنيير ديسيني تاع 10 سنين التاليين كان شرف عظيم ليا هنايا جو روجون واش كنت تقول تو الوغ سي كان عندي الحظ شوف الحظ اللي تي لا دون سيت كاتيجوري Mais après, pourquoi moi et pas un autre? Je pense que tout simplement parce que moi je bosse et les gens ne travaillent pas. Mais moi en fait, quand je travaille, j'ai pas d'heure. J'ai pas d'heure. Donc je me lève le matin, j'ai la musique dans ma tête. Le soir, je me couche avec la musique dans ma tête. Moussika ferasi. Tandis que les déats à la maison de disque ou là, les responsables à la maison de disque. Comme un ami à moi qui était DA de la maison disque, arrivé une certaine heure, à 20h, il dit ouais, là, il faut que je rentre à la maison, il faut que je retrouve mes gamins. Donc, toi, pour moi, tu n'es pas un musicien, tu es un fonctionnaire. Parce que pour moi, un musicien, ou là, il est hystérique, il est mordu de la musique, il n'a pas de goût de béha. C'est ça. Tu as fait un McDo? Je viens d'avoir 25 ans. 25 ans. بصح كي واحد يسمعك هذا يقول في عمرك واحد 45 سنه شغل اسكو سيتي ان نير لك حكم دو ولا سيريال سي با سا سي با سا جو مو دي كو ليكسبيريونس نا با داج الاولى اي تو سامبلومون سا سو ترادوي باغ العمل العمل والصرامه والعمل العمل اكثر منها فوالا ستادجير كو جي تري بو طون زعما في حياتي اللي نقدر نخرج فيه هكذا نروح للسينما ولا تشوفوا اكثر من انت كلش مع الغناء تاعك مع الموسيقى تاعك الخدمه اكثر من باسكو تقول لي الالبوم تاعك جو سوي فيكسي اون فيت ان اوبجيكتيف وان شاء الله نلحقوا الى كتب ربي ان شاء الله معليش نعاودوا نقولوا على بالنسبه للاوبجيكتيف تاعك